السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ تکڑے وے؟ پراݨے سنگتی ساتھی نال اڄ ولا ملاقات تھئی ہے سئیں ساݙی۔ ماشاءاللہ۔ تے پہلے پہلے تہاکوں پنجارو ݙکھاواں چا سئیں، اے ݙیکھو، اے وے اڄ کل۔ ساݙے ریاض خان ہے، غزلانی بلوچ سئیں، اوندی پنجارو ہے۔ او ساݙا موٹر سائیکل کھادی ویندی، اوئے، دوائیاں نہ کھاونی۔ اے ݙیکھ گھنو سئیں۔ پٹرول مہنگا ہے، کیا کروں، مجبور ہے۔ ہاں، کھڑ سئیں۔ اے سئیں پنجارو اے اندر ڈھکی کھڑا ہا۔ ہݨ سئیں، بھئی شیشے میلے شیلے نہ تھیون، دھوڑ مٹی نہ تھیون۔ پٹرول مہنگا ہے سئیں۔ فیاض کتھاں ہے؟ فیاض سٹھارے ڳیا۔ اچھا، سئیں پٹرول مہنگا ہے سئیں، ٹھیک ہے۔ پٹرول مہنگا ہے، مجبور ہے، آخر ایہو کوئی نہ کوئی حیلہ کرݨا ہے۔ ٹھیک ہے سئیں۔ شہباز بھرا دے مہربانی۔ گدا اے او پراݨی سنگت ہے، جیلے اوکھے ٹائم کم آندی ہے، اے رکھی کھڑا ہے۔ اے تاں پتہ ہوئے۔ شہباز بھرا سئیں، ݙینہہ دے تارے ݙکھا ݙے۔ گدا۔ آوے ارتیا، ارتیا مٹھا پتر ایݙے ہاں۔ ہیلو۔ توں پیسے میݙے گھنوا ݙے، پیسے۔ گدا میݙی ڳالھ سݨو۔ ہاں تے نہ آکھاں ویڈیو۔ ویڈیو تے آکھڑے۔ اے پیسے میݙے نہیں ݙیندے، گدا اے دوائی گھندے ہن میݙے رشتہ دار، ہݨ کیا آکھاں انہیں کوں۔ ݙوجھی دا سگریٹ دا نہیں آیا۔ سݨی۔ بے ختم ہے، وے ختم ہے بھائی یار، سانگے سکار مچ ڳئے۔ پاݨی پلاؤ یار، پاݨی۔ پاݨی بھر ݙے، ݙولے۔ ݙولے پاݨی بھر ݙے یار۔ ٻیا تہاݙے کنے گلاس تک، گلاس لاتے ہوندے نا اتے۔ پتہ نہیں چیندے کیئں ہے اتھاں، میں کنے اڄ تک میکوں سمجھ نہیں آئی، تہاݙے کنے گلاس نہیں چویا۔ سݨی سئیں مارکا، ٻیا ٹھیک ہو، خوش ہو؟ نہیں لڳا، نہیں آیا۔ وے ݙیکھ گھنو بھائی یار، اڄ جوان دی سم نہیں چلدی، پریشان ہے۔ ایݙو گودے the phone ہوندا کھڑے۔ اے کنڈیشن ہے وے ݙسو۔ بھڑدا نال ہے، شریف ہوں دا قصور ہے، موبائل دا قصور، موبائل نکال نہیں۔ اُݙاہوں چھیڑ کوں کھولݨ دی ضرورت نہیں۔ اُݙاہوں چھیڑ۔ ٻہہ تھی منجا پئے ہے ڈال۔ اے ݙیکھو تے اے منجا ہے انہیں دا، اے ݙیکھو۔ اے حال ہے سئیں۔ اے غریبی آ ڳئی ہے، مہنگائی کٹ ݙتے، عوام دی کمر ترٹ ڳئی ہے۔ سݨ نہیں۔ نواں ٻال آ ڳئی یار۔ ہاں۔ کتھاں ہے؟ اُݙے کائے۔ اُݙے سارا کوئی واسطہ نہیں۔ جی، وہ کیا دے؟ یار، توں بڑا آدھ ڳئی ہوئی، عرصہ دے ہݨ۔ ہاں۔ کیا کس کݙے ڳئے؟ میں آج سے آ کہہ رہا ہوں۔ پتہ نہیں کݙے ڳئے۔ مریض گھر ہے جل توں۔ اے تو یار، کی یار۔ ٻیا پاݨی نہیں ملا، کیا ہے؟ وقت خیر پریشان ہے، کیا ہے؟ اللہ دی رحمت، بالکل فٹ کھڑا۔ موبائل، اے ݙیکھو تے اے موبائل اڄ دے دور وچ جی، اے ݙیکھو۔ او ٻال کھیݙوݨا چاہیے ہوندے کہیں دور، 100 روپے نال گھندے۔ ہک مہینے دی تنخواہ لڳدی ہے تے تیکوں شرم آندے ویلے گھن ݙیواں میں۔ ہنے دے سئیں 2 مربع زمین ہے، آؤ سئیں۔ اللہ دا نام من پر تے اے 2 مربع والا حصہ سئیں ٻاہݨ دی جا ہے، ڈرامہ رہندا کھڑے۔ اے ٻاہݨ دی جا ہے۔ ٻاہݨ دی جا ہے 2 مربع صرف۔ اچھا، ٻاہݨ دی جا 2 مربع جی ہݨ سئیں، بس۔ ٻاہݨ دی جا ہے صرف، باقی ڈرائن وے ایویں۔ اے اتھوں دے مقامی لوگ آہدے کھڑے سئیں، میں تاں پہلی دفعہ آیا سئیں۔ سݨی سئیں، اللہ راضی ہووے انہیں تے۔ اڄاݨی موبائل بابا ہے، ہائے ہائے، کیا؟ موبائل ݙیکھو، اے ݙیکھ، بھا والا نہیں پڑدا ساڑی کوں۔ او با پراڈو ہے پئے۔ اچھا، او گݙی اچ پئے۔ او سئیں، او گݙی اچ پئے، ماشاءاللہ، او پنجارو اچ پئے تے او بھرا ہے، اوندا چابی چائی ڳئے سئیں۔ ہاں، لا کے آ پئے۔ او لا کے ہݨ شودا پریشان ہے، گودے the phone آوݨس۔ ایݙو صرف کال سݨی۔ سمجھ تے تک پتہ لڳ ڳیا سی گودا کیڑھا ہے۔ سݨی نہیں۔ تے اے ہݨ شودا پریشان ہے، او چلدا نہیں۔ کیا بݨسی اینجھی عوام دا سئیں، اتنا کنجوسی، اللہ معاف کرے۔ ہیں؟ اپݨا ݙتی ونڄے۔ او جیڑھا لاتھے او کیݙے کریندی 1.5 لکھ روپے والا موبائل؟ اے پالا لینا۔ 2 لکھ 80 ہزار دا آئی فون 13۔ اچھا، او سئیں 2 لکھ تے 80 ہزار، اساں کیا اساں تاں ݙٹھا نہیں، اساں تاں ہوں 20 روپے چاوݨ والے سئیں۔ سݨی سئیں۔ سݨا قیوم خان۔ ہاں سئیں، سڄ مہنگائی ہے، کیا کرے آ؟ ورا اساں غریب بندے کوئی سوچو چا۔ سئیں، اساں نوکری کروں، ہک ڳالھ ہے۔ ہوں ݙیہاڑ میکوں آکھے کھڑ، میں کھڑنا توں ولا۔ بس رے، اللہ دا واسطہ۔ ولا مارے دھروکڑی ڳیا۔ نمبر جیڑھے آلی اڳے ڳئے۔ جیڑھے سم ہی ختم۔ جیڑھی کٹ ڳئی تھی، او تاں نہیں ڳئے۔ جیڑھی سم نہ چلدی پئی، ہوں تے وچ ہوسن، چلدی تے آوے سن۔ جیڑھے سم ہی ختم، اے کاریگر ہے وے کو۔ نہیں کاریگر اساں۔ ہاں۔ بٹن والا موبائل نہیں چلاوݨ آندا تے۔ جی، بس۔ وے ہی ٻال دا موبائل ہے، اے تے ہی ٻال دا موبائل کھتی ودے وے ݙیکھو۔ ٻال دا موبائل ہے، ݙے چا، ݙے چا، وݙا تاں رہیں، آ ویندی خیر ہݨ لال۔ گودی نہیں ویندی، گودی نہیں ویندی، کݙاہیں نہیں ویندی گودی، جیڑھی۔ اچھا نہیں۔ موبائل چاہے دیر بعد۔ ہاں۔ اے منجا ہے، ٹائم نہیں ملدا نہیں کھانے کو، ٹائم ملے تے اے شودے آون تے۔ آویں تاں آندے تاں رات 12۔ دے پیسے کائنی۔ چاچا شہباز لڑ ڳئے۔ رات دے 12، 12 وڄے تائیں ولدن ہوٹلیں شوٹلیں توں ایݙے اوݙے۔ صحیح ہوݨی۔ ہاں۔ صحیح ہوݨی۔ راہ دا پتہ کائنی لڳا، جیڑھا واݨ آ کیتے آئے، او راہ ویڈیو وائرل تھی، اوندی بݨائی کائنی، آ ڳئی جان۔ سردار بشیر خان؟ ہاں، حیات۔ اے بابا 1.5 مربع دا مالک آ ڳئے، ݙیکھو۔ السلام علیکم۔ لٹدا ودے، اے آہدے بس لسی دا گلاس کتھوں مفت مل پوے۔ پیسہ خرچ نہ تھیوے یار، اے ݙے۔ 1.5 مربع دا مالک وے گودا۔ کتھا ہے، ساکوں آکھݨ دی جاہ نہیں لبھدی۔ گودا کیا بݨسی، کیا حال ہے سائیں؟ ہاں، ٹھیک ہے۔ خوش ہو، تکڑے وے، ٹھیک ٹھاک ہو، خوش رہ ڳئے ہو؟ کیا مہنگائی ہے، معافی ݙیو یار، ظالمو، ظلم کیتی ودو۔ کھاؤ پیو، موج کرو۔ اچھا، گودا ولا ول لیندوں، ݙیکھاں ٻٹا شٹا لیندوں، دوا ݙے کے مریض کوں۔ ولا تہاݙے نال ٻٹا لیندوں انشاءاللہ، تو قابو تھی کھڑا ہے۔ تے ݙر کنے لکیا پیا رہ ڳیا۔ نا، میں تو انہاں کوں میں پیسے ݙے، انہیں اعجاز ݙے۔ سیٹھ اعجاز، اعجاز پتوں ختم کیتی کھڑے۔ ہاں، ہاں، اعجاز ختم جی۔ فنی، فنی مارو۔ وعلیکم السلام چاچا۔ کیا حال ہے؟ خوش ہو؟ تکڑے وے؟ ٹھیک ٹھاک ہو؟ خوش رہ ڳئے؟ دعا الحمدللہ، اللہ دی رحمت ہے، خیر ہوئی۔ ٻیا ٹھیک رہ ڳئے؟ خوش ہیں؟ اللہ دی رحمت۔ وسدا رہویں۔ ماں مار وے کو پوزا شوزا۔ بس ویندے پیوں۔ دوا ݙیوݨا ہے، ہݨ ٹائم تھی ڳئے دکان دا۔ کیا؟ تے گھر وینداں۔ ہٹی تے ونڄ ڈھوں کوئی لڳا۔ آسی تیݙا ہٹی والا پکڑے مارے فاں آ ڳئے۔ ہݨ اے کوڑ ماری ودا رہندے۔ ہݨ میکوں نہ آکھی پیا۔ کدا؟ بلی دکان ہے تے بوتلاں او تو دکان نہیں، مک ڳئی ہے۔ ہاں، ہݨ مک ڳئی ہے، ݙیکھ ڈرامے نا۔ ٻیا ٹھیک ہو، خوش ہو، تکڑے وے، ٹھیک ٹھاک ہو؟ شکر ہے، توں تکڑا رہ ڳئے۔ ہاں، اللہ دی رحمت ہے، دعا تیری خیر ہے۔ شکر الحمدللہ، ہاں۔ نکے دا حال ہے؟ نکا ٹھیک ہا۔ اچھا۔ ݙو ترے ݙینہہ سکول ڳئے، اڄ ولا کس آ ڳئے اتھائیں سکول۔ طبیعت سیٹ جے بھتی نہیں بھائی۔ ولا چا ہن چھوہر۔ اچھا۔ ہݨ ولا ایݙے ہی عرشا چا ہے، ایݙے ہی میرے خیال ہل شل مرواݨ واسطے۔ اللہ راضی تھی۔ سکول میرے خیال کہ کجھ پڑھدا گھٹ ودھ ہے نا۔ کجھ او ٹینشن تھیوݨ پئے ویندی ہے۔ ہاں۔ تے اللہ رحمت کرے۔ اللہ خیر کرے، ہاں۔ ٹینشن ہی جیڑھی ہے، ہے خراب۔ میں تاں ہݨ کئی ݙیہاڑے حالی مہینہ ݙو چھٹی کراواں، اے نہ رہیا تھاں۔ یہ کئی ٹینشن ہے تے یہ جا کے۔ ہاں، کوسا والا نکتا ہے، اڄ ولا زور، ولا چا ہن چھوہر۔ کئی والا ریسٹ کرو۔ ریسٹ کر۔ پیسے۔ ونڄ بھائی، ونڄ، ونڄ، ہاں۔ ودا کھلی تھی، تیکوں پتہ اعجاز ہے۔ ونڄ میں پیو کوں پیسے ݙے، ڈاکٹر صاحب نے دینا۔ جنہوں میرا مریض ٻیٹھے ہوندے دکان the time ہے، گھر کوئی کائنی۔ ساݙا پیو آکھ جلدی آ، آکھ، چرکے مریض ٻیٹھے ہوندے ہݨ ٹائم تھا ایہو۔ اڳے استاد ہی والا کریم بخان والا نکا فون کیتی پیا، سٹھاری والا۔ میکوں او لڳݨی تے لاوݨی ہے۔ بھائی، ہے تے ایہو کھڑا انہاں دا۔ کݙے ویندی؟ اچھا۔ خیر ہے رات دا ہݨ۔ کم ہے سودے شودے کوئی کرنا۔ اچھا، اچھا۔ ہݨ سٹھارے جو نہ آندا پیا۔ اندا سٹھارے پیا ہاں، سودے قاعدہ آندے دسے کرنے۔ ہݨ یاد ڳالھ آ ڳئی۔ میں ݙکھ دوست۔ حقیقت ڳالھ ہے۔ مذاق نہیں۔ ہک 1500، 2000 ݙکھ تے ساݙے تاں ہن۔ کائے نہ۔ میں مطلب ویندا تے پتہ دھن۔ اچھا، شکر ہے۔ اے کیڑھا ٹائم ہے روٹی دا؟ امیر لوگ کیویں کھاندے ہن؟ ہاں؟ توں کیڑھا کیڑھا امیر ہے، توں لوکاں کوں پوزے گھتے۔ یار، آرام کیتا کر، پوزے نہ گھتیا کر۔ اچھا۔ یار، کانے نہیں تو سوری۔ اور یار۔ کیتے کرنے والا؟ لوک رات دیاں لائٹاں مریندے، ݙینہہ۔ کوئی جوانی دا حال ݙے، اللہ دا بندہ، کوئی حال ڈاکٹر کوں پچھ۔ ڈاکٹر، تیݙا کیا حال ہے؟ کیویں پڑھی تے کیویں پاݨی دے ٹیکے لیندی آ۔ ڈاکٹر صاحب، کیا حال ہے؟ ہاں سائیں، کیا فرمائے وے؟ کیا حال ہے؟ میں کہ تیݙا کیا حال ہے؟ اچھا، میݙا حال ہی تاں میکوں بخار آیا پئے، پیسے اوسن تے ولا حال پچھیں۔ اچھا۔ ہاں۔ دوائی گھن دو۔ اچھا، چاچی میری دا حال، اے ڳالھ کر۔ کجھ الا ٻیٹھا، چپ نہ۔ ہاں سائیں۔ اچھا، تاں چلو بخار ہے، ذال دا حال ݙے، کوئی ڳالھ کر کوئی۔ ڄاݨدی میری رن کوں؟ اڳے ذرا ڄاݨدا۔ اچھا۔ بلوریاں کھیݙدے ہیں؟ بلوریاں کھیݙدی ہے او؟ ول تیکوں ݙاہ نہیں آندا گودا۔ ہیں؟ اللہ، اللہ دا بندہ کیا؟ کیوں؟ ہروا ویسیں؟ واہ واہ، ول تیݙا کئی حال کائنی۔ بلولیاں میں کنے کتھوں آیا؟ کائنی؟ اچھا۔ ساری جیب وچ چوہے نچدے ودے ہن۔ او جی ہے۔ اچھا۔ کیوں؟ پیسے والا بندہ ہی، اللہ دا بندہ۔ یار، میں پیسے والا بندہ ہاں، توں تاں پورے ملک پھردی۔ پورے ملک پھردی بات پڑھتے۔ اچھا۔ ول سائیں۔ ٹھیک ہے۔ الا زور دا۔ ہاں بھائی، ایندا اے آپشن کی تھیندے؟ اے ہݨ والا فرنٹ لڳا ونڄے۔ اے ویڈیو چلے کا، اے ویڈیو تھیندے۔ فوٹو لڳ، فوٹو لڳ ویندے۔ او اتھاں تھی کھڑ۔ تے آ ڈاکٹر میکوں ایہا استاد ݙے نہیں، اتھاں تھی کھڑ۔ ہتھ تلے کر کھڑے، سدھا تھی کھڑے۔ ہاں، ݙلو، ہاں بھائی۔ بس ایں نہ کر، ڄلو نہ۔ پچھلے تھوڑا ہے۔ یا کم توں کرے نہیں۔ اکی میں لٹݨ سکھے نہیں میکوں۔ ہاں، چلو ایہا ڳالھ کر، اکی توں لٹے نہیں، میکوں ایویں سکھے نہیں کہ۔ جیڑھا تیکوں ݙاہ آندے او آکھ۔